2023 برای شما چگونه سال بود؟ چیکار کردین که در خاطرتان میمونه؟ چی خاطرات از این سال شما دارید؟ کسلی نبودم، کووید 19 نبودم. در زندگیتون یگان کاری کردین که در خاطرتان مونه، مثلا در دایره خانواده و یا که در شخصیتون کار فعالیتتون؟ خیلی در دایره کار فعالیت با منصب‌های بلند واشدیم نایل گردیدیم. در کار فعالیت ما دانشجویان زیادی رو مثلا تربیت نمودیم که برای وطن خدمت کرده ایستادن. در 2023 یگان سرودهای ایجاد شد که بله سرودهای نو ایجاد کردیم. البته به این نمیشود، این البته به ایجاد سرود نمیشود. هر یک هنرمند باید ایجادی نو داشته باشد، در کلوار خود همیشه باید ایجادیاتی نو باشد. Аккум писарам, и сол бача доршидим 2 мох пеш. У меня родилась дочка. Я приехала в Душанбе. Живу в теплой стране. Конечно, радостно. Чувству чолок будем, соли ма хидмам харгуш астм. Соли писарам харгушидам мисол. Соли нагзма, соли хуба, соли 2023. Ну, можно сказать, да, это мой год. Я родилась год кролика. سالی هم قایدوی شد یگان وای نیست ناراضگی نیست خدا بزرگ باشش کن پنسیا برآمدیم با پنسیا من با کار با فیرات کرد همینجوری ماشین نو خریدیم. خب فرزندمون خدمت حربی اومد. خب با یک جل منظم دادیم توی تماشا. بهترین سال بود. بچه‌م تو سال 10 رو خدمتکار اومد. айса сарбози ватан шуда омад. соли 2023 ма дар инстаграм канал кушодам. подписчикам миллион рафт. не просмотрам миллион рафтак. хоб хеле навгониё дига барои худам ворид шид. ҳамзамон дар соли 2023 доктори PhD дар факултети журналистикаи донишгоҳи миллӣ дохил шидам ва аз ҳама ҷолиб Бадахшон рафтам тамошо кардам. дар иқтисодиётам тағйирот шид ва ба монанди ин дар ноҳияи мо пурра як роҳи нав ки мардум солҳои дароз интизор буд он роҳ бунёд шид ва ҳамзамон дар соли 2023 барои ман шароит фароҳам шуд ки вай шиносномаи хориҷӣ гираму моҳи январи 2024 ба Қазоқистон сафар кунам. فرقیت آن قدر هم زیاد نداشت لیکن روزهای من خیلی خوب گذشتن خیلی ناز گذشتن سال با برکت بود.